وش اتکے منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، سلامت باتے، ہر کجا ئے وشدل ءُ شادان باتے۔ اے جاگہ گوبردیں، اے جاگہ نام، اے ڈگار ءِ ڈور ایں کہ ناکو موسیٰ ءِ ڈگار ایں۔ اے آ وقت ءَ کہ ناکو موسیٰ زندگ ءُ سلامت بوتا، ادا کشت ءُ کشار بوتا۔ اے وشیں دورے بوتا، اے مچ ڈگار آباد بوتگاں۔ اودا آ نیمگا مشین ما جتا، بلے ہنو آ مشین آ جا درو بار گپتگاں۔ اے ناکو ءِ ہما کشتگیں دستکشیں مچاں۔ اے ہند ءُ دمگ، اے ڈگار تاں چدا چہ برو، تاں چم شانک بدے۔ اے بندہ بگر تاں آ بندہ درو ناکو موسیٰ ءِ تاں مزنیں چم جاہ کہ بلاہیں دیارے، بلے ہنو غیر آبادیں، کنگ نہ بی، کار کنوک نیستیں۔ ہمے پیما کہ گوشی اسپتال ہستیں، ڈاکٹر نیستیں، ڈاکٹر اگاں ہا اسپتال نہیں، ادا زمین ہستیں، بلے کار کنوک نیستیں۔ اے مچاں دشتاریاں، ہم آتکگیں مرچی اے مچ ءُ ڈگاراں چارگا۔ گونڈو منڈو ہم گونا چک مرچی آتکگیں یادے تازہ کنیں۔ اے جاگہ ہما کسانی ءَ اتکگیں، تو مزنی ءَ اے وقت ءَ نوں ادا بازیں یادے واپس تیں۔ اے جا ڈوریں، گوبردیں، کہیراں، درچکاں، داراں، کڑباں کشتگاں۔ مچاں بر پر نے کہ تنیگاں اور بارندگانی نہ بوتا۔ مشین نوں ہمشیں پرشتگاں۔ ما ڈنی ملکاں درانڈیہ بوتگیں، ادا کار کنوک نہ بوتا۔ آ جاگہ کہ ما مشین جتا، ما بازیں زرے خرچ کرتا، بلے مرچی درو کار بے کار کہ نبی، کار کنوک کہ نبی، درو چیز ہستیں، کنڈرات بیتگاں۔ نوں اے ناکو موسیٰ ءِ یاداں بس دیگا ایں کہ ادا یک انسانے بیتگ ءُ کار کتا۔ نوں ما کار کت نہ کنیں۔ ما پشپد درو نابود ایں۔ سلامت بات شما ہر کجا ئے۔ اے گوبرد ءِ مستریں ڈگارے۔ سلامت بات۔ بلکیں ہم مستریں ہستیں بگان۔